معظم ملت محترم امام علی رحمان را راهبریت ولایت ختلان، مقامات اجرایی حاکمیت دولتی شهر کولاب و شماره زیادی ساکنان شرفمند این شهر باستانی با شهادت خاصه استقبال گرفتند. صبح روز 5 اکتبر اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در دایره بازدید کاری از گروه شهر و ناحیه‌های منطقه کولاب ولایت ختلان جهت اشتراک در تنتنه‌های جشنی به افتخار سالگرد 30 استقلال دولتی جمهوری تاجیکستان به شهر کولاب تشریف آوردند. در فرودگاه بین‌المللی کولاب سروری رعیت پرور و سازنده و راهبر خردسالار تاجیکان پیشوای معظم ملت محترم امام علی رحمان را راهبریت ولایت ختلان، مقامات اجرایی حاکمیت دولتی شهر کولاب و بیشتر از 1600 نفر ساکن شرفمند این شهر باستانی و هنرمندان کولاب شهر با شهامت والا و آراستن برنامه محتشم فرهنگی استقبال گرفتند. پیشوای عزیز هر دیده مرحبا همچون نور بر دیده. از قدومی شما که پر نور است، صد دل و جان شکفته مسرور است. نور از چهره شما بارد، بخت را خلق با شما دارد. خلق کولاب در کنار شماست، طالب اوج اعتبار شماست. همچو خورشید چهره خندانید، بهترین شخصی تاجیکستانید. وه چه روزی سعید این روز است، جمع سازی سعید این روز است. پیشوای معظم ملت، هم دل و جان و همدم ملت. وه چه روزی سعید این روز است، جمع سازی سعید این روز است. روز عید زبان و استقلال، روز اوج سعادت و اقبال. وه چه روزی سعید این روز است، جمع سازی سعید این روز است. خوش آمدید پیشوای معظم ملت.
شو ای کفتری صلح رو به پرواز بیا آواره نشو دلیر ممتاز بیا از جانبی میهنم به ابراز بیا بالو پری خسته رو بی پرداز بیا بالو پری خسته رو بی پرداز بیا رو به پرواز بیا دلیر ممتاز بیا رو به پرواز بیا دلیر ممتاز بیا هم سرافراز بیا هم جهان ساز بیا هم سرافراز بیا هم جهان ساز بیا دلیر ممتاز بیا رو به پرواز بیا دلیر ممتاز بیا هم سرافراز بیا هم جهان ساز بیا هم سرافراز بیا هم جهان ساز بیا دوستان هموطنان مژدکی سرور آمده سوی کلاب سوی خلقی دلاور آمد جانبی ملک کهن جانبی گلهای چکنه حامی صلح و صفا خلقی مظفر آمد حامی صلح و صفا خلقی مظفر آمده
جوانی را دوچندان کرد و وقتی ما خدا را شکر چون دادی خدا آمد. یک جان تشکر برای پیشوازگیری صمیمیتان، یک جان تشکر از زمین تا آسمان من میردارم. خوشبخت باشید. خوشبخت باشید. سلامت باشید. سلامت. بازدید کاری پیشوای ملت محترم امومالی رحمان در شهر کولوب از زیارت آرامگاه عالم و فیلسوف شرق میر سعید علی حمدانی آغاز گردید. راهبری давлат бо нишони эҳтирому қадршиносӣ ва арҷгузорӣ ба орифону фарзандони бароманди халқи тоҷик оромгоҳи ин олими барҷастаро зиёрат карда барои бақои давлату миллат, осудагии мардуми кишвар, ободии ватан ва пойдории сулҳу суботи сарзамин дуову фотиҳаи нек намуданд. дар доираи боздиди корӣ аз шаҳри кӯлоб 5 октябр асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бо нишони эҳтирому қадршиносӣ ба осори ниёгон оромгоҳи олим ва файласуфи шарқ мир саид алии ҳамадониро зиёрат карда барои бақои давлату миллат, осудагии мардуми кишвар, ободии ватан ва пойдории сулҳу суботи сарзамин дуову фотиҳаи нек намуданд. бояд гуфт ки бо дастуру ҳидоятҳои сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон мақбараи ин шахсияти шинохтаи олами илму маърифат ки дар кишварҳои ҷаҳон пайравону эътиқодмандони зиёд дорад таъмиру таҷдид шуда ба макони зиёрат ва тамошои сокинону меҳмонон табдил ёфтааст. маҳз эътирофи мартабаи баробарию бародарии башарият, эҳсону мурувват, нақши илму маориф ва маърифатнокии аҳолӣ, тарғиби фарҳанги сулҳ ва таҳаммулгароӣ, инчунин хизмати ин олими барҷаста дар рушди забони тоҷикӣ ӯро машҳури ҷаҳон карда буд. зимни шиносоӣ бо вазъи оромгоҳ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба кормандони осорхонаи шаҳри кӯлоб барои дар сатҳи зарурии истиқбол гирифтани меҳмонон ва сайёҳони хориҷӣ дастуру ҳидоятҳо доданд. дар шаҳри кӯлоб президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон бинои дастаи таъиноти махсуси вазорати корҳои дохилиро мавриди баҳрабардорӣ қарор доданд. иншооти мазкур дар идомаи тадбирҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон ҷиҳати беҳсозии шароити хизматии кормандони мақомоти қудратӣ бунёд ёфтааст. дар идомаи сафари корӣ дар шаҳри кӯлоб асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бинои дастаи таъиноти махсуси вазорати корҳои дохилиро мавриди баҳрабардорӣ қарор доданд. зимни шиносоӣ иттилоъ дода шуд ки иншоот бо назардошти талаботи кории мақомоти мазкур бунёд гардида аз 3 ошёна иборат мебошад. бино дорои уҷраҳои барҳавои корӣ, нуқтаҳои алоҳидаи алоқа, амборҳои нигоҳдории маводу лавозимоти махсус мебошад. дохили бинои дастаи таъиноти махсус бо сифати баланд бунёд гардида дар 2 ошёнаи он хобгоҳ барои гурӯҳҳои зудамал бунёд ёфтааст.
хобгоҳ бо катҳои хоби бароҳат, мизу курсӣ ва ҷевон муҷаҳҳаз буда барои истироҳати кормандон имконияти мусоид фароҳам оварда шудааст. ҳамчунин дар дохили иншоот толори варзишӣ ҷойгир мебошад ки бо тамоми асбобҳои зарурӣ муҷаҳҳаз буда барои кормандон шароити хуби обу тоби бадан муҳайё мебошад. ҳамзамон бинои дастаи таъиноти махсус дар шаҳри Кӯлоб бо ошхонаи замонавӣ низ таъмин аст. иншооти мазкур дар идомаи тадбирҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҷиҳати беҳсозии шароити хизматии кормандони мақомоти қудратӣ бунёд ёфтааст. раванди бунёди бинову фароҳамсозии шароит дар саросари мамлакат бо дастгирӣ ва таваҷҷӯҳи бевоситаи сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон бо маров идома дошта, дар ин замина сохторҳои ҳифзи ҳуқуқи минтақа бо шароити хуб таъмин мебошанд. сохтмони бинои дастаи таъиноти махсуси вазорати корҳои дохилӣ дар шаҳри Кӯлоб дар зарфи 1 сол анҷом ёфта, гирду атрофи бино бо гулҳои ороишӣ ва дарахтони сояафкан оро дода шуданд. зимни боздид ва шиносоии президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ба имконоту шароити фароҳам овардашуда баҳои баланд дода, масъулинро вазифадор намуданд ки ба обу тоби ҷисмонии ҳайати шахсӣ ва тамринҳои пайвастаи даста таваҷҷӯҳи хоса зоҳир намоянд. миннатдории худро ба пешвои миллат ва асосгори сулҳу ваҳдати миллӣ президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз номи худам ва аз номи ҳайати шахсӣ миннатдории худро изҳор менамоям ки барои мо чунин шароит фароҳам овардаанд. дар бинои нав ҳама шароитҳо муҳайё гардидааст. ҳайати шахсӣ пайваста ба машқу тамринҳо машғул мебошанд. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳри Кӯлоб ҳамчунин маркази савдо ва хизматрасонии шукронаро мавриди баҳрабардорӣ қарор доданд. баъди ба истифода додани иншоот зиёда аз 50 нафар ба ҷойи кори доимӣ таъмин шуданд ки бештар аз 30 нафарашонро занон ташкил медиҳанд. иттилоъ медиҳанд ҳамкорони мо. дар идомаи сафари кори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маҳаллаи борбади шаҳри Кӯлоб маркази савдо ва хизматрасонии шукронаро мавриди баҳрабардорӣ қарор доданд. иншооти мазкур дар доираи нақша чорабиниҳо бахшида ба истиқболи шоистаи ҷашни 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон аз ҷониби оилаи Исмоилзодаҳо бунёд гардид. бино бо тарҳи замонавӣ дар 4 ошёна сохта шудааст. дар таҳхонаи бино ҳамоми замонавӣ барои мардон ва занон дар алоҳидагӣ бо тамоми шароит бунёд гардидааст. ба хотири сарфакории нерӯи барқ дастандаркорон гармидиҳии мутамарказро тариқи ангишт ба роҳ монда ҷиҳати ҳифзи ҳавои атмосфера тадбирандешӣ карданд. дар ошёнаи якум нуқтаи фурӯши маводи рӯзгор бо асбобҳои маишӣ ҷойгир карда шудааст. лозим ба зикр аст ки дар заминаи таҳкими муносиботи мутақобилан судманди миёни ҷумҳурии Тоҷикистон ва ҷумҳурии Ӯзбекистон роҳбарияти маркази хизматрасонӣ бо ширкати Артели ҷумҳурии Ӯзбекистон шартномаи ҳамкорӣ дошта маҳсулот нархҳои дастрас ба аҳолӣ пешниҳод менамоянд. дар ошёнаи дуюм дастгоҳҳои зарурии либосшӯӣ ҷойгир карда шудааст ки сифати баланд дошта эҳтиёҷоти сокинонро бароварда месозад. мавриди зикр аст ки қаблан дар шаҳр коргоҳи хушкашӯӣ мавҷуд набуд ва сокинон ҷиҳати ҳалли эҳтиёҷот ба шаҳри Душанбе сафар мекарданд. коргоҳи мазкур барои мардум хизмат расонида яке аз мушкилиҳои асосии сокинонро осон менамояд. қадами мубораки пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон имрӯз дар маркази савдо ва хизматрасонии шукрона коргоҳи хушкашӯӣ ба фаъолият шурӯъ намуда бо дастгоҳҳои замонавӣ таъмин мебошад. мавриди зикр аст ки қаблан дар шаҳри Кӯлоб чунин коргоҳ мавҷуд набуд. сокинони шаҳр барои ҳалли эҳтиёҷоти хушкашӯӣ ба шаҳри Душанбе сафар менамуданд. коргоҳи мазкур барои мушкили мардум хизматрасонӣ намуда эҳтиёҷотро дар ин самт ҳал мекунад. ба пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон миннатдории худро баён мекунем ки чунин коргоҳи замонавиро ба истифода доданд. дар ошёнаи сеюми бино коргоҳи дузандагӣ бо 30 дастгоҳи замонавии дузандагӣ ва поракунию дигар таҷҳизоти зарурӣ таъсис дода шудааст. дар ин марказ асосан занҳо ба кор ҷалб шудаанд. бунёди ин маҷмӯаи хизматрасонӣ аз тарафи соҳибкорони маҳаллӣ бо мақсади ҳиссагузории бештар дар ободонии маҳал, рафъи мушкилоти иҷтимоии аҳолӣ ва мусоидат ҷиҳати бошуғул таъмин кардани шаҳрвандон сурат гирифт. бо қудуми мубораки асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон имрӯз дар маркази савдо ва хизматрасонии шукрона коргоҳи дузандагӣ ифтитоҳ гардид. мо як гурӯҳ хатмкунандагони донишкадаи технология ва менеҷменти инноватсионӣ дар шаҳри Кӯлоб ба ҷойи кор таъмин гардидем. ба пешвои муаззами миллат барои чунин дастгириҳояшон миннатдории хешро баён менамоем. аз фурсати муносиб истифода бурда
همچون جوان زاده استقلالیت مینتداری خویش را و اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان بیان می‌سازم که ما جوانان را در همه ساحه‌ها دستگیری می‌کند و برای ما چنین شرایط‌های خوبی را مهیا می‌سازد. و چخیلی که به ما معلوم است سالهای 2019 2021 همچون سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی اعلان گردیده است و ما جوانان را ضرور است که از چنین فرصتی مناسب استفاده برده در همه ساحه‌ها سهم ارزنده خویش را گذاشته باشند و فعال باشند. در آشیانه چهارم بینا مهمانخانه با 6 حجره با تمام شرایط ضروری بنیاد شده است و برای قبول 12 نفر در یک وقت آماده کار می باشد. اطلاع داده شد که بنیاد مرکز سودا و خدمترسانی شکرانه سال 2018 آغاز گردیده مساحت عمومی انشاءات 1260 متر مربع می باشد. بعدی با استفاده دادن انشاءات زیاده از 50 نفر با جای کاری دائمی تامین شدند که بیشتر از 30 نفرشان را زنان تشکیل می دهند. در عموم اویله اسماعیل زاده ها تصمیم دارند که جهت سهمگذاری بیشتر در حل مشکلات اجتماعی اهالی شهر کلاب طریق بنیادکاری های بیشتر حصه سزاوار گذاشته در تطبیق هدف های سازنده رهبریت عالی سیاسی تاجیکستان شریک باشند. رهبری دولت محترم امام علی رحمان با تشبوس صاحبکاران بهای بلند داده جهت انجام دادن خدمترسانی های دسترس به اهالی و بلند برداشتن سطح خدمات معیشی نسبت به ساکنان شهر دستور و هدایت ها دادند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در شهر کلاب همچنین راه اتومبیلگرد کلاب شمس‌الدین شاهین را افتتاح کردند. پنجم اکتبر اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در وضعیت تنتنوی راه اتومبیلگرد کلاب شمس‌الدین شاهین را افتتاح کردند. این قطعه راه اهمیت جمهوریوی بین المللی داشته پایتخت کشور را با شهر کلاب، ناحیه‌های مومن آباد و شمس‌الدین شاهین وصل می‌کند و یکی از دروازه‌های اساسی برای پیوست نمودن جمهوری تاجیکستان با جمهوری خلقی چین توسط ولایت مختار کوهستانی بدخشان میباشد. قطعه راه ماشینگرد کلاب شمس‌الدین شاهین در ادامه راه ماشینگرد کلاب قلعه خم در اساس هدایت‌های سازنده پیشوای معظم ملت محترم امام علی رحمان با مقصد برآوردن کشور از بنبست کمونیکاسیونی بنیاد گردیده در اساس مرحله نوبتی لایحه‌ای نوسازی شد. ساختمان راه از ماه سپتامبر سال 2019 آغاز یافته بود. در مراسم آغاز کارهای ساختمانی پیشوای ملت محترم امام علی رحمان اشتراک ورزیده متخصصان و راهسازان را بابت انجام با صفت تدبیرهای ساختمانی وظیفه‌دار کرده بودند. هدف اساسی ساختمان انشاءات مذکور تامین نمودن بی‌خطری و حرکت منتظم واسطه‌های نقلیات از جمله به معیارهای بین المللی مطابق نمودن حالت و اندازه‌های گیومتری راه، اینچنین صرف نمودن وقت و سوزشواری برای کشانیدن مال‌های نیازی مردم در همه فصل سال، تامین جای‌های کاری در حدود جمهوری به حساب می‌رود. فرمایشگر این طرح وزارت نقلیات جمهوری تاجیکستان و هماهنگسازی لایحه مرکز تطبیق لایحه تجدید راه اتومبیلگرد دوشنبه چناق بوده پودرچی اساسی شرکت چینی خینجیان کانستراکشن کنسالتینگ کمپانی التد می باشند. درازی عمومی راه مذکور 32 کیلومتر را در بر گرفته بیشتر از 28 کیلومتر راه اساسی و 1.3 کیلومتر راه تواروی برای حرکت نقلیات گرانوزن توسط کوچه ابوعلی ابن سینا شهر کلاب می باشد. اطلاع داده شد که موافق لایحه قطعه راه کلاب شمس‌الدین شاهین با کاتگوری سیوم راهسازی مطابق گردانیده شده در حدود شهر کلاب پهنایی عمومی راه از 21 تا 23 متر و در دیگر موضع‌ها تا 17 متر را تشکیل می‌دهد. این قطعه راه ماشینگرد از دو خط حرکت عبارت بوده پهنایی استانداردی راه به 12 متر برابر میباشد و پهنایی قسمت راه ماشینگرد 7 متر را تشکیل می‌دهد. کناره‌های راه با 2.5 متر برابر بوده موافق معیارهای ساختمانی از کیلومتر 6.6 تا کیلومتر 21 با نظرداشت نیشابی طولانی و تامین حرکت بی‌خطر 3 خط حرکت بنیاد شده است. در راه مذکور موافق لایحه 3 پل با درازی عمومی 220 متر طولانی بنیاد کرده شد. هنگام تدبیرهای ساختمانی از طرف متخصصان راهساز قبورهای آبگذر وصل کرده شده کارها در سمت بنیادی تکیه دیوارهای آهن و بتونی منفرش‌کنی قبط‌های علاهیده راه با صفت بلند سامان داده شد. برای تامین بی‌خطری راه باشد ساختمان دیوارهای محافظتی، بنیاد پیاده راه‌ها، روشن نمایی منطقه‌های اهالی نشین،
ساختمان کنارسنگ‌ها جوابگو به استانداردهای پذیرفته شده جهانی عملی کرده شدند. در رفت کارهای ساختمانی 482 کارگر از جمله 400 کارمند محلی با جلب 76 تکنیکای مخصوص تدبیرهای راهسازی را به پایان رسانیدند. تجدید این راه با تشبث و تلاش‌های سازنده پرزیدنت مملکت محترم امامعلی رحمان عملی گردیده همه روزه طریق آن رانندگان و مسافران و سیاحان زیاد سفر می‌کنند. توسط همین راه مال و محصولات صادرات و واردات شونده انتقال داده می شود. بنیاد راه اهمیت بزرگ اقتصادی و اجتماعی داشته در بهتر گردیدن سطح زندگی اهالی و رشد اقتصادیات مملکت زمینه استوار می‌گذارد. سیاست راهسازی رهبریت عالی سیاسی مملکت مرحله به مرحله ثمر می‌آورد و در این سمت قدم‌های استوار و قدی گذاشته شده است. تنها دوام سال‌های اخیر با تلاش‌های خسته‌ناپذیر رهبر دولت تاجیکستان محترم امامعلی رحمان در 6 مرحله تجدید راهی ماشینگرد کلاب کلای خم با صفت بلند انجام داده شد. در نتیجه زیاده از 170 کیلومتر مسیر ماشینگرد در این سمت حرکت به استانداردهای جهانی راهسازی مطابق گردانیده شده است. در عموم از نوسازی بیشتر از 58 کیلومتر همین قطعه توسط مرکز تطبیق لایحه تجدید راه اتومبیلگرد دوشنبه چناق با جلب شریکان رشد سامان داده شده است. جریان کارهای ساختمانی در این قطعه پیوسته تحت نظارت رهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان قرار داشت. جلب متخصصان ورزیده، استفاده تکنیک و مکانیزم‌های معاصر راهسازی و فعالیت شبانه روزی به پیشرفت کارهای ساختمانی در این راه بین المللی زمینه گذاشت. در حاشیه تطبیق لایحه تجدید راه اتومبیلگرد کلاب شمس‌الدین شاهین اینچنین مطابق دستور رهبریت حکومت جمهوری تاجیکستان دو دیدبانگاه برای سرحدچیان و کارمندان بازرسی دولتی اتومبیلی، یک خانه مادر و کودک، انشاءات یاری رسان، 3 توقفگاه برای ماشین‌های بارکش و ایستگاه‌های زمانوی بنیاد گردیدند. همزمان در کیلومترهای 182 250 شاهراه دوشنبه خاروق واقع در نزد ترمینال مسافرکشانی شهر کلاب که بر اثر آفت طبیعی آسیب جدی دیده بود، قبرهای آبگذر آهن و بتونی با درازی 140 متر و دیوارهای آهن و بتونی با درازی 80 متر بنیاد و به استفاده داده شد. در قطعه مذکور کارهای آهن و بتونی و تدبیرهای آبادانی با صفت بلند انجام داده شدند. واقعا مورد بهره‌برداری قرار گرفتن راه اتومبیلگرد کلاب شمس‌الدین شاهین در سمت تطبیق استراتژی از بنبست کمیونیکاسیونی برآوردن کشور دستاورد بزرگ به حساب می‌رود. معلوم است که با این مقصد تحت هدایت‌های خردمندانه و دستورهای سازنده پیشوای ملت محترم امامعلی رحمان حکومت مملکت کارهای زیادی را به انجام رسانیده ده‌ها لایحه سرمایه‌گذاری را تطبیق نمود که در دایره آنها در کشور بیش از 2200 کیلومتر راه بین المللی ماشینگرد، 220 کیلومتر راه آهن، 237 پل و 5 نقب ماشینگذار بنیاد گردید. حکومت مملکت جهت بلند برداشتن صفت خدمترسانی‌های نقلیاتی و از بنبست کمیونیکاسیونی پورا رهان نمودن و به کشور ترانزیتی تبدیل دادن تاجیکستان در سالهای من بعد 1500 کیلومتر راه ماشینگرد سطح بین المللی بنیاد می‌نماید. مجموعاً در ساحه نقلیات زیاده از 60 لایحه سرمایه‌گذاری دولتی با مبلغ عمومی بیش از 20.5 میلیارد سومانی تطبیق شده ایستاده است. همین طور با شرافت دستگیری همه‌جانبه پرزیدنت مملکت محترم امامعلی رحمان در دایره هدف‌های استراتژی حکومت کشور در سمت برآمدن از بنبست کمیونیکاسیونی ضمن تنها همین سفری کاری در دایره عملی سازی لایحه تجدید راه ماشینگرد کلاب کلای خم از جمله راه اتومبیلگرد کلاب شمس‌الدین شاهین در شهر کلاب بیش از 100 کیلومتر راه‌های دارای اهمیت بین المللی، جمهوریوی و محلی بنیاد شد. این تدبیر برای حرکت بی‌ممانعیت نقلیات در تمام فصل سال، انتقال سریع مال و محصولات و سفر بخطر شهروندان مساعدت می‌کند. هر یک اقدام سازنده سرور دولت محترم امامعلی رحمان در سمت راهسازی قدم‌های استوار برای به یک کشور واحد تبدیل دادن تاجیکستان صاحب استقلال میباشد. در شهر کلوب پیشوای ملت محترم امامعلی رحمان همچنین با فعالیت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 46 آغاز رسمی بخشیدند. 5 اکتبر در محله چمنزار شهر کلوب اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با فعالیت مؤسسه تحصیلات میانه عمومی رقم 46 آغاز رسمی بخشیدند. Namo
تعلیمگاه در دو بس برای 600 خواننده پیشبینی گرده با در نظر داشت طلبات معاصر بنیاد یافته است و آن از سیمخانه‌های برهوا و زمانوی عبارت میباشد. از جمله برای تعلیم و تربیت طالب علمان لابراتوری‌های فنی، سیمخانه‌های علایده شیمی، بیولوژی و فیزیک تشکیل گردیده است. به خاطر آموزش کسب و هنر در مؤسسه مذکور سیمخانه‌های علایده تعلیم مهنت پسرانه و دخترانه تشکیل یافته با تمام اعینت‌های ضروری مجهز گردانیده شده است. ضمن بازدید برابر دولت اطلاع دادند که بنیاد مؤسسه مذکور مشکلات اهالی محله چمنزار را در سمت نداشتن تعلیمگاه حل نمود، زیرا تا این دم خوانندگان راه دور و دراز را طی نموده برای درس آموختن به مرکز شهری کلاب می‌رفتند. باید یادآور شد که امسال از محله ضرردیده 35 نفر ختم کنندگان مؤسسات تعلیمی با مساعدت وزارت معارف و علم در همکاری با وزارت کارهای داخلی برای تحصیل به کالج‌ها و مؤسسات عالی تعلیمی تاجیکستان به طور امتیازناک داخل گردیدند. در محله چمنزار شهر کلاب این به نهایت به این مؤسسه با مؤسسه تعلیمی نیاز سخت دارد. از این رو از طرف اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امروز به نهایت یک تحفه ارزنده برای مردم این محل تقدیم شد. مؤسسه تعلیمی با همه اون شرایطی که هست جوابگوی طلبات می باشد. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 46 در دایره دستور و سپارش‌های رئیس معظم حزب خلق دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان از جانب تشکیلات ابتدایی حزبی جمعیت دارای مسئولیت محدود دلیر بنیاد گردیده است. مؤسسه تعلیمی از دو آشیانه عبارت بوده دارای 10 سیمخانه و دیگر حجره‌های یاری رسان میباشد و در داخل آن همچنین آشخانه با امکانات‌های معاصر و تالار ورزشی جای داده شده است. برای فراگیری طالب علمان به کتابخانه در داخل انشاءات کتابخانه زمانوی جایگیر شده در آن کتاب‌های فنی و بدیعی دسترس می باشد. چو بگذشت و شاه شد یزدگیر با ماهی سپندر آموز روزی ایر چی گفت آن سخنگوی مردی دلیر که از گردشی روز برگشت سیر که بار نزادی مرا مادرم نگشتی سپهری بلند در برم نه روزی بزرگی نه روزی نیاز بماند همی هر یکی بر دراز زمان از زمانی است چون بینگری بدین مایم با او مکن داوری بیا رای خان و بپیمای جام زیتی ماری گیتی مبر هیچ نام اگر چرخی گردون کشد زینی تو سرانجام خشت است بالینی تو دلت را به تیمار چندین مبند به سیمین مشو از سپهری بلند چو با شیر و با پیل بازی کند چنان دان که از بینیازی کند تو بی جان شوی او بماند دراز حدیثی دراز است چندین مناس تو از آفریدون فزونتر نیی چو پرویز با تخت و افسر نیی به ژرفی نگه کن که با یزدگیر چی کرد آن برافراخته هفتگیر چو بر خسروی گاه بنشست شاد کلاهی بزرگی به سر برنهاد چنین گفت که از گردشی چرخی روان منم پاک فرزندی نوشی روان. راهرو و داخل مؤسسه تعلیمی با صنعت بلند بنیاد یافته برای آموزگاران حجره‌های کاری تشکیل گردیده است. این شد در مساحت 1 هکتار زمین با طرح زیبا و زمانوی قامت افراخته حدود مؤسسه سفالک پوش کرده شده است. همچنین داخل مؤسسه با گل‌های آرایشی و درختان سایه‌افکن زینت داده شد. در نزد تعلیمگاه یک میدانچه معاصر زمانوی بنیاد یافته برای گذراندن مشغولیت‌های ورزشی امکانات ضروری فراهم می‌باشد. کارهای ساختمانی مؤسسه تعلیمی سال 2019 آغاز گردیده بود. این شات مذکور در دایره تجلیل 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد گردیده تحفه ارزنده برای ساکنان محله چمنزار شهر کلاب محسوب می‌یابد. ضمن بازدید سرور دولت محترم امامعلی رحمان به صفت کارهای انجام یافته بهای بلند داده چنین اقدام‌های بنیادکارانه را باعث تحسین و دستگیری ارزیابی نمودند. همچنین به خوانندگان توصیه دادند که امکانات‌های فراهم آورده شده را ثمرناک استفاده برده علم‌های زمانوی را همه‌جانبه از خود نمایند تا در آینده متخصصی صاحب تجربه گردند. در محله 15 شهر کلو پرزیدنت مملکت محترم امامعلی رحمان بینای استقامتی نو آشیانه را مورد بهره برداری قرار دادند. بینای مذکور برای خدمتچیان دولتی پیش بینی گردیده با مبلغ گذاری حکومت جمهوری تاجیکستان بنیاد گردیده است.
иншоати 9 ошёнаи истиқоматӣ дорои 36 ҳуҷра буда аз хонаҳои 2 ва 3 ҳуҷрадор иборат мебошад. бо дастури роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон тамоми хонаҳои истиқоматӣ бо ҷиҳози рӯзгор аз қабили яхдон, телевизор, қолин ва дигар лавозимот таъмин карда шудааст. бинои истиқоматӣ дар шаҳри Кӯлоб дар доираи тантанаҳои 30-умин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон мавриди баҳрабардорӣ қарор гирифта, тӯҳфаҳои арзандаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба хизматчиёни давлатӣ маҳсуб меёбад. зеро ба ин васила мушкилоти бо 36 оилаи дигар ҳал гардид. роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон нафаронеро ки соҳиби манзилҳои истиқоматӣ гаштанд таҳният гуфта, онҳо ба хизмати софдилона ва тарбияи дурусти фарзандон ҳидоят карданд. дар шаҳри Кӯлоб пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бинои нави баландошунаи истиқоматиро бо марказҳои хизматрасонӣ ва тиҷоратӣ мавриди истифода қарор дода бо ятимон мулоқот карданд. баъди ифтитоҳи бино сарвари давлат бо хислатҳои накӯи инсондӯстӣ ба 3 нафар аз ҷумла як сарбози дар марзи Тоҷикистон ҷароҳат бардошта, як нафар корманди содиқи вазорати корҳои дохилӣ ва ба шахси камбизоат калиди манзилҳои истиқоматиро тақдим намуданд. дар ошёнаи якуми бинои нави истиқоматӣ президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон чун анъанаи накӯ бо ятимон мулоқоти самимӣ доир карданд. ин навбат 43 нафар кӯдакону наврастони шаҳри Кӯлоб ки бо амри тақдир аз навозиши падару модар маҳрум шудаву зери ғамхории ҳамешагии пешвои халқпарвари муҳтарам Эмомалӣ Раҳмон қарор доранд, аз ҳадияҳои арзишманд баҳравар шуданд. таваҷҷӯҳ ба беҳдошти сатҳи зиндагии хизматчиёни ҳарбӣ ва таъмини тамоми шароити хизмати онҳо ҳамеша дар мадди назари президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон қарор дорад. ҳамин аст ки сарвари давлат барои хизматчиён ва оилаҳои онҳо манзилҳои истиқоматӣ тақдим карда барои фарзандони содиқ ва муҳофизони шуҷоъ беҳтарин имкониятҳоро муҳайё месозанд. дар маҳаллаи чармгарони поёни шаҳри Кӯлоб президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷамъияти дорои масъулияти маҳдуди парки насоҷии шаҳри Кӯлобро мавриди баҳрабардорӣ қарор доданд. корхонаи нав дар як сол то 34 миллион ҷуфт ҷуроб истеҳсол намуда, ҳамчун маҳсулоти рақобатпазир ба хориҷи кишвар низ содирот карда мешавад. бояд қайд кард ки дар замони иттиҳоди шӯравӣ дар маҷмӯъ дар ҷумҳурӣ 49 миллион ҷуфт ҷуроб истеҳсол мегардид. ҳоло бошад танҳо дар 3 корхонаи саноатии кишвар, корхонаи ваҳдат текстили шаҳри Душанбе, корхонаи насоҷии ноҳияи Вахш ва парки насоҷии шаҳри Кӯлоб бештар аз 100 миллион ҷуфт ҷуроб истеҳсол мегардад ки ҳам бозори дохилиро таъмин менамояд ва ҳам ба Русия, Қазоқистон ва дигар кишварҳои иттиҳоди давлатҳои мустақил содирот карда мешавад. тибқи дастуру ҳидоятҳои пешвои миллат дар муҳлатҳои наздик боз 5 корхонаи истеҳсоли ҷуроб дар минтақаҳои гуногуни кишвар бунёд мегардад. дар корхонаи нафтаасис 430 сокини маҳаллӣ ки асосан бонувон мебошанд, соҳиби ҷои кори доимӣ ва маоши хуб гардида, ҳамаи онҳо аз курсҳои бозомӯзӣ гузаштанд. корхона дар асоси ашёи хоми маҳаллӣ фаъолият намуда, ришта барои истеҳсоли маҳсулоти ниҳоӣ аз коргоҳҳои ҳудуди мамлакат дастрас карда мешавад. зимни боздид сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон таваҷҷӯҳи масъулинро ба риояи талаботҳои байналмилалӣ ҳангоми истеҳсолот ва густариши бозори фурӯш аз хориҷи кишвар ҷалб намуда, дар ин самт ба онҳо дастуру маслиҳатҳои муфид доданд. бинандагони гиромӣ, ин буд барномаи иттилооти Навид Манзури шумо. барномаҳои дигари телевизори Сафина идома доранд. ба шумо истироҳати хубу хушро таманно мекунем. хайр.